جب روزہ افطار کرے تو یہ پڑھے: اللہم لک صمت، اللہم لک صمت. وعلی رزقک افطرت، اللہم لک صمت وعلی رزقک افطرت، اللہم لک صمت وعلی رزقک افطرت. افطار کے بعد یہ دعا پڑھے: ذهب الظمأ وابتلت العروق وثبت الأجر إن شاء الله. ذهب الظمأ وابتلت العروق وثبت الأجر إن شاء الله. وثبت الأجر إن شاء الله.